السلام عليكم، كنتمنى تكونوا بخير وعلى خير. تبعوا معايا مزيان في هذا الاكزرسيس. اغلبيه ديال التلاميذ كيلقاو مشكل باش انهم ينشئوا النقط. في هذا التمرين غادي نحاول نعطيكم بعض التقنيات اللي تستعملوها باش ما تضيعوش النقط في الامتحانات. دونك شوفوا معايا. دونك هنايا غادي نكتب AB sur le vecteur AB sur un nombre est égal à AC sur un nombre, d'accord. Donc 2 إلا جبتها لعندي غتولي ديفيزي صافي. دونك نورمالمون غتولي عندي le vecteur AB sur 2 égale le vecteur AC sur 3, d'accord. دونك شنو غادي ندير؟ ديما كنمشي لداك العدد الكبير اللي عندي. هنا عندي 3، دونك AC غادي نقسمها على 3. غادي نرسم واحد لو سيغمون ونقسمو على 3 د لي زونيتي صافي. دونك غادي ناخدو كاع بالسنتيمتر صافي مزيان. غادي ناخد 1 2 3 d'accord. ولا ناخد كاع مثلا 2 سنتيمتر، كل يونيتي فيها 2 سنتيمتر صافي مزيان. دونك غنقسمو على 3 صافي. دونك هذا هو AC صافي. لو فيكتور AC divisé par 3. هنا غادي نجي ل AB. شوفوا لو فيكتور AB divisé par 2 1 2 divisé par 2 يعني 2 unités. Première unité, deuxième unité. Donc là, tu connais le point B. D'accord. Donc normalement, un des 2 sur 3, un nombre positif, عدد موجب. إذا فاش كيكون عندي عدد موجب يعني هاد لي دو فيكتور تيكون عندهم نفس المنحى، غاديين في المنحى واحد، يعني من اليسار إلى اليمين. Donc A vers B et A vers C. D'accord. Donc là, le vecteur AB est égal à 2 sur 3, le vecteur AC. Vraiment, مزيان. Deuxième exemple. Le vecteur AB est égal à 1 moins 1 sur 2 le vecteur AC. شوفوا شنو عندي un nombre négatif. Donc فاش كنلقى un nombre négatif, le sens de AB ماشي هو le sens de AC. Donc عندهم sens opposé يعني منحى معاكس مزيان. دونك هنايا نفس الشيء. الان غادي نجيبها هنا، دونك نخلي الموان بلاصتو. دونك انا ما عنديش المشكل بالموان، الموان بحال تعتبروا ما كاينش، ولكن نورمالمون هو كيبين لك بان راه هاد لي دو فيكتور اون سونس اوبوزي مزيان. دونك هنايا عندي AC divisé par 2 وهنايا AB divisé par 1. نورمالمون انا جبتها لعندي تولي هنايا divisé par 1 داكوغ. غتولي هي AB sur 1 égale moins vecteur AC sur 2 d'accord. دونك هنا عندي 1 هنا عندي 2. دونك نورمالمون لو فيكتور AC نقسمو على جوج صافي. نفس الشيء غادي ناخد مثلا كل يونيتي فيها 2 سنتيمتر صافي مزيان. مثلا غادي ناخد هنايا ولا ناخد 1 سنتيمتر ماشي مشكل، ناخد 1 سنتيمتر. دونك هنايا غادي نقسمها على جوج. دونك هنايا لو فيكتور AC هو AC divisé par 2 d'accord. هنايا عندي AB divisé par 1. دونك نورمالمون هي يونيتي وحده تكون عندي صافي، ولكن في لو سونس اوبوزي. شوف A vers C, A vers C de la gauche vers la droite صافي، من اليسار الى اليمين. دونك هنايا AB غادي يبدا من اليمين ويتجه الى اليسار حيت السونس اوبوزي، حيت عندي موان صافي. دونك غادي نمشي 1 سنتيمتر فين في لو سونس اوبوزي. دونك غادي نمشي بالعكس. دونك هذا لو بوين B d'accord. دونك شوفوا لو بوين AC، شوف لو سونس A vers C. شوفوا AB A vers B de la droite vers la gauche sens opposé صافي مزيان. ندوزو دابا ليكزامبل 3. نفس الشيء هنايا 3 غادي نجيبها لعندي تولي ديفيزي، لان 3 في النيميراتور غتولي عندي هنا في الدينوميناتور. فاش كنجيبها البروميي مومبر كتولي في الدينوميناتور. الوغ لو فيكتور AB divisé par 3 égale AC divisé par 2. دونك هنايا عندي 2 هنا عندي 3. شكون اللي كبير 3 ولا 2؟ 3. دونك غادي ننشأ droite AB ou bien segment AB وغادي نديفيزيه par 3 unités de 3 unités صافي مزيان. دونك هنا عندي 3 sur 2 nombre positif بمعنى ان le sens de AB هو نفسه le sens de AC le même sens نفس المنحى. دونك غادي ناخد كل يونيتي فيها 2 سنتيمتر ماشي مشكل. ناخد دونك 1 ناخد 1 سم، من الأحسن ناخد 1 سنتيمتر. 1
2, 3. D'accord? مزيان. Donc غادي نقسمها على 3. Donc 1, 2. Donc هذا هو le vecteur A, AC. Là, pardon, AB. Pardon, AB. Donc AB divisé par 3. AB. Ça fait? Donc je fais moyen. Donc AC divisé par 2. AC divisé par 2. Donc là, il y a 1, 2. Donc là, j'ai le point C. D'accord? Le vecteur AC, ou bien le vecteur AB, est égal à 3 sur 2, le vecteur AC. إذا كنتمنى لكم التوفيق والنجاح. حاولوا تضبطوا هذه التقنية، وبالتوفيق لكم جميعا، والسلام عليكم ورحمة الله.